سر جی حاضری اپݨے حصے دی کہ ساݙے کیتے سزا بݨے رہندن، ساݙے کیتے سزا بݨے رہندن، کجھ بشر اتھ خدا بݨے رہندن۔ ساݙے کیتے سزا بݨے رہندن، کجھ بشر اتھ خدا بݨے رہندن۔ اوہے سوجھل ستارے کھس گھندن، لوک جیرھے اشا بݨے رہندن۔ مہربانی سر، شکریہ۔ کہ دل دا بدل جہان ݙیندی ہے، بے وسی کئی گمان ݙیندی ہے۔ بعد مرݨ دے یاد رہ ویندن، مونجھ اینجھے نشان ݙیندی ہے۔ بعد مرݨ دے یاد رہ ویندن، مونجھ اینجھے نشان ݙیندی ہے۔ اور دل لڳی وی عجیب شے ہے کوئی، بے زباں کوں زبان ݙیندی ہے۔ دل لڳی وی عجیب شے ہے کوئی، بے زباں کوں زبان ݙیندی ہے۔ اور توں نکھڑدیں تاں مونجھ تیݙی وی کینجھے کینجھے دھیان ݙیندی ہے۔ توں نکھڑدیں تاں مونجھ تیݙی وی کینجھے کینجھے دھیان ݙیندی ہے۔ اور زندگی ہک عذاب ہے قاصر، ٻہوں زیادہ تھکان ݙیندی ہے۔ اور کلھا کمرہ ہے میں ہاں، وکھرا حادثہ ہے میں ہاں۔ میݙی منزل خدا ڄاݨے، نواں رستہ ہے میں۔ مہربانی۔ ݙکھ سمندر کوں گزردا ݙیکھݨے، سجھ نواں کوئی ابھردا ݙیکھݨے۔ اپݨے ٻالیں کوں او بستے گھن ݙیون، نفرتیں کوں جئیں وی مردا ݙیکھݨے۔ مہربانی سئیں، شکریہ۔ اور ایویں کجھ غزل دے شعر ہن کہ لڳدے اپݨے ذہن تے کالیاں عینکاں پاتی ودن، پچھدن کینجھی شے ہے دنیا ہتھیں چاتی ودن۔ لڳدے اپݨے ذہن تے کالیاں عینکاں پاتی ودن، پچھدن کینجھی شے ہے دنیا ہتھیں چاتی ودن۔ اوندا پیار میں سانجھا کہیں نال بالکل کوئی نہیں کرݨا۔ اوندے ساݙے اڄ وی لڳدے مسئلے ذاتی ودن۔ اوندے ساݙے اڄ وی لڳدے مسئلے ذاتی ودن۔ خوشیاں دے پل ہر دم لڳدن، ہر دم لڳدے رہون۔ تاڑی جھمر کئو ہے جیرھی ڈھول براتی ودن۔ تاڑی جھمر کئو ہے جیرھی ڈھول براتی ودن۔ اساں پیار دے راہیں دار تے چڑھ ویندے ہیں۔ جڳ مشہور دیوانے ہیسے لوک سنڄاتی ودن۔ جڳ مشہور دیوانے ہیسے لوک سنڄاتی ودن۔ لوکیں کوں تاں ستیں قاصر کافی عرصہ تھی ڳئے۔ ساݙے رلے اڄ وی بھوئیں تے کجھ ادھراتی ودن۔ کہ مہربانی۔ اساں نقشہ ݙیکھڑے دنیا دا، ساݙے پر نہ کھو ساکوں اݙرݨ ݙے۔ ساݙی منزل پار سمندر ہے، روہ بھوڳ ویسوں تھل گزرݨ ݙے۔ ساݙی 30 نہ تول ترازو وچ، جیرھا ماس ادھڑدے ادھرݨ ݙے۔ اساں قاصر راتیں ٻہوں بھوڳین، ساݙی سوچ دا سورج ابھرݨ ݙے۔